السلام علیکم۔ اڄ میں دکان توں گھر آیا، قدرا ٹائم نال چھٹی جے، سردی بہت زیادہ ہئی۔ تے جھٹ واپسی آندا پیا ہم تاں کلیم اللہ خان دوست مل ڳیام۔ تساں پہلے تھوڑی جئی ویڈیو ݙٹھی ہوسی۔ اس دے گھر میں ٻیٹھا ریہاں، چائے شائے پیتی۔ وت ہݨ آوڑاں گھر۔ ہݨ میرے ٻچے ہے، اے میرا بیٹا ہے ہادی عبداللہ خان، تے اے میرا چھوٹا بیٹا ہے حماد عبداللہ خان۔ منہ ترکائی ودن بھئی، اے کماند چُبھدے رہن ݙوہائیں ول۔ اے ݙیکھو انہاں دی حالت۔ اے بھئی، تے اڳوں تہانوں میں ݙکھاواں بھئی، میرے پچھے میرے پتریر کھیݙدے کھلن کرکٹ۔ او سامݨے اے سی تے او کرکٹ ودے کھیݙدن۔ تہانوں میں اپݨے گاؤں دا نظارہ ݙکھاواں۔ اے میرے مہاراں والا گاؤں ہے۔ اے بھئی اٹاں آئیاں پئیاں میرے کزن دیاں۔ کزن کے آکھݨا، پتریر دیاں۔ چاچے دا پتر ہے، اس دیاں اٹاں آئیاں پئیاں۔ پروں ہی چاچے دے پتر دیاں اٹاں آئیاں پئیاں۔ ایݙے ہی چاچے دے پتر دیاں اٹاں آئیاں پئیاں۔ میرے چاچا کول ماشاءاللہ پیسہ زیادہ ہے، اٹاں اٹاں کر رکھن ساری جگہ نوں۔ تے میں آکھیا تھوڑی جئی واک ہی تھی ویسی، ٹر گھناں تھوڑا جیہا۔ تے تہاکوں تھوڑا جیہا اپݨا علاقہ، مطلب اپݨا گاؤں مہاراں والے تھوڑا جیہا انجوائے کرا گھناں۔ ہتھ لڳ ڳیا، موبائل تھی ڳیا آف۔ تے میں تہاکوں ݙسیندا پیاں بھئی اے میرا چھوٹا بیٹا ہے، اے ٻہوں شریف چھوہر ہے۔ تے اے قدرا شیطان چھوہر ہے، شیطانی ہی کریندا ہے۔ ہݨ ہی مینوں پچھوں چاٹاں مریندا آندا ہے، بھئی تیں مینوں کیوں آکھیا شیطان ہے۔ اے بھئی ساݙا شہر ہے، او گاؤں ہے۔ ہک تاں بھل ہے نا جو نواں نواں آنا جاں ولاگر بݨدا تاں، تے اس وجہ توں۔ تو اڄ دا ولاگ کرینے آں اتھائیں ختم۔ سی ہے بہت زیادہ، تے میں اپݨے سارے دوستاں نوں ہک ریکویسٹ کریساں کہ میں نواں نواں ولاگر ہاں، تے تساں میری ویڈیو نوں لائک، شیئر اور سبسکرائب وغیرہ کر چھوڑا کرو۔ بہت بہت شکریہ، اللہ حافظ۔